مولا کی آمد، مرحبا۔ ملجا کی آمد، مرحبا، مرحبا، مرحبا۔ بارہویں کا نور دل پہ چھا گیا، آ گئے نبی، آ گئے نبی۔ نور سے سجا عرش کبریا، آ گئے نبی، آ گئے نبی۔ پرچموں کی ہے بہار، ہے خوشی یہ شاندار، ہر طرف برس رہی ہے رحمتوں کی جو پھوار، ہر طرف سماں کیف سے بھرا۔ آ گئے نبی، آ گئے نبی۔ بارہویں کا نور دل پہ چھا گیا، آ گئے نبی، آ گئے نبی۔ تیوگیں پاکستان ءَ جشن عید میلاد النبی گوں شان ءُ شرف ءَ دارگ بوگ ءَ اِنت۔ ملک ءِ ہمک شہرانی مسیت گوں لائٹ ءُ مرچکاں روژنا کنگ بوتگ اَنت۔ مروچی روچ ءِ بندات بنجاہی شہر ءَ 31 ءُ صوبائی بن شہراں 21 توپانی سلامی دئیگ بوتگ۔ ملک ءِ درستیں مزنیں ءُ کسانیں شہراں عید میلاد النبی ءِ درگت ءَ روانک کشگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوشتگ کہ مارا 5 ارب ڈالرز ءِ پیشکش کنگ بوتگ، ما گوشتگ کہ ایبسولوٹلی ناٹ۔ پاکستان مئے غیرت ایں، ایشی ءِ سرا ہچ وڑیں کمپرومائز نہ بیت۔ منی گوما بیرگری ءِ کاروائی تو کتگ، بلے پاکستان ءِ ہلاف ءَ تو بیرگری ءِ کاروائی کت نہ کن ئے۔ عمران خان ءِ دور ہمک چیزانی نہاد گران بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءِ تباہ کتگیں معیشت ءَ پدا گہتر کنگ ءَ اِنت۔ پاکستان ءِ کلدار ءِ ڈالر ءِ مقابلہ ءَ گہتری جوانیں عمل اِنت۔ یک ہفتگے نیام ءَ کلدار ءِ قدر 3.9 درسد ءِ گیشی بوتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون کامران خان ٹیسوری سندھ گورنر تعینات کنگ بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ کامران ٹیسوری ءِ گورنر ءِ بستار ءِ منظوری داتگ ءُ صدر مملکت ءَ گورنر ءِ تعیناتی آئین ءِ آرٹیکل 101 ءِ درچ ءَ داتگ۔ گلگت بلتستان ءِ شہر چلاس ءَ لوگ ءِ چھت کپگ ءِ سبب ءَ یکے کہول ءِ نو مردم بیران بوتگ ءُ چلاس ءِ نزیکی دمگ بونڈاس ءَ چھت کپگ ءِ سبب ءَ یک ماتے ءَ ہوار نو چک بیران بوتگ ءُ بیران بوتگینانی تہا چار جنک ءُ چار بچکیں چک ہوار اَنت۔ کراچی ءِ جتائیں ویلاں زالبولے ءَ ہوار دو مردم بیران بوتگ ءُ یکے ٹپی، ملزم ءَ ہوار پنچ ملزم دزگیر کنگ بوتگ۔ چراہاں چہ سلاہ ہم دزگرگ بوتگ۔ پولیس ءِ رد ءَ کورنگی انڈسٹریل ایریا جناح میڈیکل سینٹر ءِ نزیک ءَ مقابلہ ءَ پد اسٹریٹ کرمنل گوں ٹپی جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ بسیمہ ناگ ءِ دمگ گرائی ءَ دو مردمانی لاش دست کپتگ۔ لیویز بنشون ءِ رد ءَ دوئیں مردم تیر جنگ ءُ کشگ بوتگ اَنت۔ لیویز فورس ءَ لاش آر ایچ سی ناگ ءَ سر کتگ ءُ لاشانی پجار محمد اقبال ءُ یوسف اللہ ءِ نام ءَ بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ سیادی گرائی ناگ ءَ اِنت ءُ دومی پنجگور ءَ چہ گوشگ بوگ ءَ اِنت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ رانا ثناء اللہ عمران خان ءِ لانگ مارچ ءِ دیما اڑاند ایں، آئی ءَ دزگیر کنگ لوٹ اَنت۔ پیسر لانگ مارچ ءِ حشر درستاں دیستگ، رانا ثناء اللہ ءَ گوں دلیری ءَ زوراکی ءِ مقابلہ کتگ۔ ما چہ پنجاب سرکار ءَ نہ ترسیں، اگاں کسے مارا دزگیر کنگ لوٹیت بکا۔ پی ٹی I ءِ وائس چیئرمین ءُ پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ تہی کارانی وزارت ءَ گچینکاری نہ کنائینگ ءِ تجویز داتگ۔ اگاں داں 16 اکتوبر ءَ گچینکاری نہ بوتاں، بزاں سرکار ءَ چہ گچینکاری ءَ تچگ لوٹیت۔ ما آئین ءُ قانون ءِ شرف ءَ کنیں، ما وتی آئینی حق ءَ کارمرز کنیں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ رانا ثناء اللہ ءِ دزگیری ءِ وارنٹ عمران خان ءَ وتی ترس ءَ شنگ کتگ اَنت۔ رانا ثناء اللہ ءِ دزگیری ءَ پرشت ءُ پروش ءُ جنگ ءُ چوپ ءِ بندلے۔ عمران خان لوٹی کہ منی دزی دیما میایاں۔ پسنی ءِ دمگ گورنمنٹ ہائی اسکول مسیتانی ریک بازار ماڑی ءَ پرشت ءُ پروش ءِ آماچ، کلاس رومانی چھت ءِ پلستر ہمک روچ کپاں۔ چریشی سبب ءَ نودربر پریشانی ءِ آماچ ءَ۔ زانگ بہ بیت کہ گورنمنٹ ہائی اسکول ءِ مسیتانی ریک بازار ءَ 800 ءَ برز نودربر وانگ ءَ اَنت، بلے اسکول انگت ءَ چہ بنیادی آسرات ءَ زبہر اِنت۔ کوئٹہ ءَ استیں ہورانی سبب ءَ کروڑ ءَ کلدار ءِ بوسہ ہراب بوتگ، اے بوسہ ءَ آس لگتگ۔ کروڑ ءَ کلدار ءِ قابل اے کار نیاں اور ڈیرہ فارم ایسوسی ایشن ءِ ردا بوسہ ءِ ہراب بوگ ءِ سبب ءَ مئے دلوت شد ءِ آماچ اَنت، چریشی سبب ءَ شیر ءِ پیداوار ءَ ہم اثرمند اِنت۔ خاران ءَ سیوریج ءِ واستہ نالیانی جوڑ کنگ مہلوک ءِ واستہ عذابے جوڑ بوتگ۔ میونسپل کمیٹی ءِ نیمگ ءَ سیوریج لائن ءِ جوڑ کنگ ءِ واستہ شہر ءِ ہمک کنڈ ءِ گورا جہلی چری برگ بوتگ اور چو اے چری گند ءُ گسرانی اور چریشی سبب ءَ سیوریج بند اَنت۔ کلات ءَ ہار ءِ اثرمندیں مردمانی جنجال کم نہ بوتگ اَنت۔ کلات ءِ دمگ کلی ملنگزار ءَ ہور ءُ ہاراں 40 روچ گوستگ، بلے ہار ءِ آماچیں انگت ءَ ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ کلات ءَ زمستان ءِ بندات بوگ ءَ گوں تمبوہانی تہا نندگ مشکل اِنت۔ شپ ءُ روچ سارتی ءِ سبب ءَ چک تپ ءُ کلگ ءِ جتائیں نادراہیانی آماچ بوگ ءَ اَنت۔ مستونگ ءَ نشہ ءِ ہلاف ءَ بی ایس او ءِ چیردستی ءَ جتائیں سیاسی گلانی کمک ءَ سراوان پریس کلب ءَ روانکے کشگ بوتگ ءُ روانک ءَ ہواریں مردماں گوشتگ کہ نشہ ءِ سبب ءَ ورناہیں پدریچ تباہی ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ اورماڑہ ءَ آپ ءِ تنگی ءَ ٹینکر ءِ آپاں گران نیاد ءَ بہا کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ اورماڑہ ءَ آپ ءِ تنگی ءِ زور ودی کنگ ءَ اِنت۔ ٹینکر مافیا وتی ٹینکر ءِ آپ وتی دل ءِ تب ءَ بستگیں نہاد ءَ بہا کنگ ءَ اِنت۔